بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں سلیم سرمد تے تساں ݙیہدے پئے وے سلیم سرمد یوٹیوب چینل۔ اگر یوٹیوب چینل تے پہلی دفعہ آئے ٻیٹھے وے یا ایں ٹائم تک چینل کوں سبسکرائب کائنی کیتا تے سبسکرائب کر گھنو تے بیل کوں وی آل تے سیٹ کر گھنو تاکہ ہر ویڈیو دا نوٹیفکیشن ملدا رہ ونڄے۔ تے اگر اے ویڈیو فیس بک پیج تے ݙیہدے پیو تے فیس بک پیج کوں وی فالو کر گھنو۔ تے باقی جڑے رہو ساݙے نال۔ تے ساݙی کوشش ہے، چونکہ اے سلسلہ جیڑھا ہک شروع کیتے نا، انشاءاللہ اے چلدا رہ ویسی۔ ساݙی کوشش ہے کہ اے رکے نہ، ایندے وچ تعطل نہ آوے، اے بند نہ تھیوے۔ تے اگر تہاݙا پیار ایویں ملدا رہ ڳیا تاں الحمدللہ تہاݙا پیار ساکوں ملدا بھرپور پئے۔ نویں جیڑھے وی دوست آوݨ والے ہن، جیڑھے وی دوست جڑݨ والے ہن، فیس بک تے ہن یا یوٹیوب تے ہن، انہیں تمام دوستاں کوں خوش آمدید۔ باقی موسم ہݨ تبدیل تھیندا پئے، ݙینہہ کوں کافی دھپ لڳدی ہے، رات کوں خیر سردی ہوندی ہے، صبح دے ٹائم we ٹھڈ ہوندی ہے، لیکن ݙینہہ کوں دھپ جیڑھی لڳدی ہے نا، ول سویٹر وغیرہ، کوٹ وغیرہ اتارݨے پئے ویندن۔ اچھا، یوٹیوب دے اتے دوست چینل کوں سبسکرائب کیتی پئن میرے کوں، اگر انہاں دا یوٹیوب چینل ہے تو او میرے ایں ویڈیو دے اتے کمنٹ کرن یا اڳلی ویڈیو دے وچ کتھائیں کہیں ویڈیو دے وچ کمنٹ کر کے ݙساون کہ بھئی جان ساݙا یوٹیوب چینل ہے تے اساں تہاݙے چینل کوں سبسکرائب کیتا ہویا ہے۔ تے میں جیڑھا نا انہیں لوگیں کوں، میں انہاں دے چینل کوں سبسکرائب کریساں تے انشاءاللہ انہاں دے ویڈیوز وغیرہ وی ݙیکھساں۔ تے ݙوجھی گزارش میری اپݨے علاقے دے لوگیں کنے ہے، خصوصاً پل 13، چوٹی، اے علاقہ، مطلب ہے کہ اپݨے علاقے دے جیڑھے وی لوگ ہن، انہاں کنے گزارش ہے کہ یار میں بعض اوقات لائیو چلائی ودا ہونداں، تے مہربانی کر کے اگر کیمرہ میں تہاݙے سامݨے آنا، تہاݙے چہرے دے سامݨے آنا، تہاݙے سامݨے آنا یا ایویں چلائی ویندا ہوواں، تے کیمرے دے سامݨے آ کے کوئی اچھی ڳالھ کیتی کرو، بیہودہ مذاق نہ کیتی کرو تے کوئی غلط ڳالھ نہ کیتی کرو، کیونکہ لائیو ہے نا جیڑھی، او ہوں ٹائم دنیا ݙیہدی پئی ہوندی ہے، ٹھیک ہے۔ ول اوندے وچ بندہ رد و بدل نہیں کر سڳدا، اوندے وچ ترمیم نہیں کر سڳدا، کوئی ایڈٹ نہیں کر سڳدا، کیونکہ او جیڑھے نا، او ہک کمان کنے نکھتا ہویا تیر ہوندے یا بندوق کنے نکھتی ہوئی گولی ہوندی ہے، او واپس نہیں ول سڳدی، نہ بندہ اوکوں جھل سڳدے۔ چونکہ جیڑھی ڳالھ تہاݙے منہ کنے نکل ڳئی ہے، او ڳئی ہے، او پبلک تھی ڳئی ہے، انہاں کوں لوگیں ݙیکھ ہی گھدے، سُݨ ہی گھدے۔ اچھا، لوگ ول جیڑھے ݙیکھسن، تساں اگر کوئی غلط ڳالھ کر ݙتی، چونکہ ہے تاں لائیو، لائیو توں ایویں سمجھو کہ ڳئی ہے، اوکوں بندہ ایڈٹ نہیں کر سڳدا۔ اچھا، ہک عام جیڑھی ویڈیو ہے نا، اوکوں بندہ ریکارڈ کر کے ول ایڈٹ کر کے اپلوڈ کریندے۔ مطلب ہے کہ پسند دی چیز رکھدے، جیڑھی چیز ناپسند ہوندی ہے، کوئی ڳالھ اچھی نہیں ہوندی، کوئی سین اچھا نہیں ہوندا، اوکوں کٹ ݙیندے۔ لیکن لائیو دے وچ سہولت کائنی ہوندی۔ ہیں سانگے میں آہداں کہ اچھی ڳالھ کریسو تاکہ ساݙے علاقے دی ہک اچھی پہچاݨ لوگیں دے سامݨے آوے، ہک اچھا امیج سامݨے آوے۔ ہیں سانگے لائیو دے وچ خصوصاً احتیاط کریسو، جیویں میں تہاکوں ݙسائے۔ امید ہے کہ انہیں ڳالھیں دا جیڑھا نا بھرپور خیال رکھیسو تے ساکوں سپورٹ وی کریسو، بھرپور سپورٹ کریسو، اپݨا بھرپور پیار ݙیسو۔ اصل میݙا جیڑھا مقصد ہے یا جیڑھی میری کوشش ہے، او اے ہے کہ میں اپݨے علاقے دا اچھا امیج پیش کراں دنیا دے سامݨے، لوگیں دے سامݨے ہک اچھی تصویر ݙکھاواں، ٹھیک ہے۔ تے ساݙا علاقہ ویسے پوری دنیا خوبصورت ہے، کتھائیں صحرا ہن، کتھائیں پہاڑ، کتھائیں دریا ہن، کتھائیں سمندر ہن، کتھائیں وادیاں ہن، پوری دنیا جیڑھا نا جنت نظیر ہے۔ تے باقی جیڑھا میری کوشش ہے کہ میں چونکہ ہک اپݨا علاقہ پہلے ݙکھاواں لوگیں کوں، ٻاہر دے لوگیں کوں، اتھوں دے یعنی لوگیں دا رہݨ سہݨ دا طریقہ ݙکھاواں، لوگیں دا ہک مطلب ہے کہ انہیں دے جیڑھے معمولات ہوندن یا اتھوں دی جیڑھی ثقافت ہوندی ہے، لوگ الیندے کیویں، لوگ ملدے کیویں، تے لوگیں دا جیڑھا ہے ساݙا معاشرتی رویہ ہے او کیا ہے۔ کوشش ہے کہ اپݨا علاقہ جیڑھا نا متعارف کراواں، اپݨے لوگ، اپݨی ثقافت۔ تاں ہیں سانگے میں آکھساں کہ میری بھرپور سپورٹ کرو، یوٹیوب چینل تے وی تے فیس بک پیج تے وی اپݨا بھرپور پیار ݙیسو۔ ویڈیو اچھا لڳے تے چینل کوں سبسکرائب کر گھنسو تے فیس بک پیج کوں وی فالو کر گھنسو تے لائک کمنٹ وی کیتے کرو۔ مطلب اے کہ ہک پتہ لڳدے کہ بندہ ساݙے نال جیڑھا اے اٹیچ ہے، کتھوں کرے اٹیچ ہے۔ تے باقی ڳالھیں اڳلے ویڈیو دے وچ۔ فی الحال اجازتاں، اللہ حافظ۔